subscribe now and press the bell icon. Never miss an update. तारा भी बेई सला
سفر والموت مما حشر كفن دوبار ما سيد دفن والموت مما حشر بند بند میما آسم جدا ایما حرم بند بند میما آسم جدا ای کی چھم مالو کیا مرئی آخر چھ دنیا بے وفا آخر چھ دنیا بے وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والسكلين والفريقين من عرب ومن اجم هو الحبيب الذي ترجى شفاءته لكل حول من الاحوال مقتهم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الصنع كما كان حقه بعد الخدا بزرگ تهي قصير اللهم اعز الاسلام والمسلمين وذلل الكفر والكافر اللهم اجعل التوفيق رفيقنا صراط المستقيم طريقنا پروردگار گرخنا دید لدن دادن شفا یا اللہ شہید الفطر پروردگار از گرخنا دید لدن دادن شفا یا اللہ ذکرکنا سانین گنہن مغفر مولا ذکرکنا سانین گنہن مغفر یا اللہ ذکر کوری مالن پرد پوش یا اللہ از بخش بیمارن شفا خدا یا بشیر احمد بیمار تمی شفا یعنی رب محمد یوسف بیمار تمی شفا خدای شفای کاملا کرو خد یعنی رب ملک کشمیر کرن آزا اے خدایا ہاو آزادی ہند بہا یعنی رب فلسطین کرن آزاد خدایا فلسطین از بڑوں ظلم چلا تشدد چلا معصوم بچ قطرا نیما خدایا تمن کر پنن حفاظ خدایا تم کر آزاد یعنی رب ایم در جنگ ظالم خدایا تم کر آزاد یم قد خانن من بند مولا تم کر آزاد یعنی رب ایت جماعت ذکر اصل خدای خدایا بے روزگار اندر روزگار خدایا بے اولاد اندر اولاد یعنی رب ایمن امید ویری تمنا ورد بہار پردگارا تمنا و نیک بہار یعنی رب از کر سان روز قبول از کر زسین پاک قبول یعنی رب از کر ز اجر عظیم عطا از کر ز بڑ انعام عطا از کر ز بڑ انعام عطا از کر ز بڑ انعام عطا اے میانی رب ای ماہ رمضان تیز نس پڑ رہی
خدایا ام چی جدایی مزد واد نکتافی ام چی جدایی مزد اشرا و نکتافی خدایا ام چی جدایی مزد خمز مشریق از نکتافی میانی ربا کرگنا ام چی فیض و برکت سمید و مولا یوسف جماعت از من پریشان دوز پریشانی کردو خدایا یوس غمن مزینا متین زن غمن کر رکس مولا مغان چی سون یوتیون کر قبو مولا یم دور دران خلاکو بڑھائی خدایا تیون یوتیون کر قبو مولا ی مسجد تھون آبا خدایا ی علاق تھون آبا ی مد ایند پک علاق دیم تھو خابا خدایا یم جی رحمت دس کرو میاد وا ایز برکت دس کرو میاد وا اصحاب اسلام بہا آمین و صلی اللہ تعالی علی خیر خلقه محمد و علی آلہ و صحابہ اجمعین مزد سامعین حضرات السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ بجوز پنی طرف آل جموا کشمیر تحریک صوت الاولیک طرف مسجد کمیٹی ہن طرف دیش و امین کہہ رہا یوسان تو عید مبارک پیش کرن پروردگار رسول کو دعا اے میان ربا عید بنے جسانی خطر بحث نجات خدایا یہ عید بنے جی ملک کشمیر کی خط بحث نجات فلسطین کی خط بحث نجات اس کے رزیم کے رحمت سمید بحث بلک سمید کیونکہ عید کا معنی ہے لوٹنا عید کا معنی ہے خوشی عید کا معنی ہے مسرت بارہ لے آتمن چاخ مانا خدا ونن عید کا مطلب گو دوبارہ یوں چونکہ یہ عید جو مسلمان ایمان وری پد وری دوبارہ وری پد وری شی خوشی مسلمان یہ اعزاز پروردگار عالمین دراصل جد مد روز دارن انعام از روز دارن مان رب کائنات چو منن عرشی کن ملیکن اے ملیکو یل مزدور چو مزدوری کرن تی من کیا شئی من عطا کرن فرمان ملک چیز وزن پرور غارس اے ربا تی من چو بربور مزدوری من عطا کرن سبحان اللہ تی من چو بربور مزدوری من عطا کرن اس مزدور کیا کہہ رہے مزدوری اس مزدور مزدوری کہہ رہے شامس چھو تمیز مالک ضرور دیون پونس ربیس پانچ ست ربیس سو رہتی تمیز پھیلے تیشو تمیز شامس ضرور پنن مالک عطا کرن رب قائنات منن پنن ملکن اے مانو ملکو ال مزدور چھو مزدوری کرن امیس کیا یون عطا کرن ملک وچیز واپس خدایا امیس چیون مزدوری عطا کرن امیش شیون رب چک دبن اے ملیکو تیلی وستو بون آج شعید الفطر آج شمیانین روز دارن مزدوری ہوند مزدوری رٹنک دو سبحان تیمو کر رہتا اس مزدوری آج چھتی من یت عید الفطر بیٹھ مزدوری رٹنک دو میں نے ملکو طلاب بون ویسی ہوں خدایا بون ویسی کیا چکر دونس یمت عید گاہس کو نیرنا سبحان اللہ یمت عید گاہ لفظش عید گاہس میں نماز پر میں جناب رسول کریم دبن عبر ورائشن زہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد میں نماز عید ادا کرمز بلکہ حضورو چھ ہمیش عید نماز قید کرمز عید یہ سنت طریق یہ سنت ہے افضل طریقہ یہ ہے نچو مسجد نبوی اسمز 21 نماز پنسان ساسن نماز ہوں سوا چھنا مسجد حرام اسمز چھ 21 نماز 21 لچس نماز ہوں مسجد نبوی اسمز چھ 21 نماز اللہ فرماون پنسان لچن نماز ہوں سوا پنسان ساسن نماز ہن ثواب فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم لیکن یل عید نماز اس یمن سبحان اللہ یل
عید نماز حضور سوسی مد نظر عید نماز اگر بہ مسجد من پار مے کتن نماز نماز پانچن ساس لیکن حضور وہ اوائڈ کر رہے تھے اور مسجد کو اوائڈ نبی اکرم صلی اللہ علیہ وسلم عید کے دن کر رہے تھے اور عید گاہ میں کیا پڑھ رہے تھے نماز پڑھ رہے تھے تو پتہ چلا عید نماز شکایت بارے عید گاہ تو کوشش کرزو اگر تہ اللہ تعالیٰ دی توفیق کن سات یت جماعت یت علاقہ کن سات یہ پارک توسیع کرن بڑ بنا تھوڑا ڈیولپ کرن تو بہرحال ممکن اجتماع ہیکو کن سات کرت ات نماز ان شاء اللہ بہرحال عید نماز عید گاہس مزی سنت قرار دس من جناب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ ون پن ملکن اے ملکو تلا زمین پہ وسیو خدایا کرنا کیا ہے یم تی عید گاہس کن کیا نماز پڑھنے سبحان اللہ یم تی عید گاہس کن کیا نیرن میانے ربا پت کیا کرو دنک یمن بروٹ کن بہتو سبحان یمن بہتو اور ام پت یم یم دعا کرنو یم یہ کم یم روز دہا یمن نہ مزدوری کر خدا آزاد یمن آز مزدوری دی ذات پاک حضرت رب کائنات چک دپن اتت بیہو یم یم دعا کرنو خدایا تمن کیا کرو دنک تمن دعان کرزو آمین ہائے ہائے تمن دعان کرزو خدایا پت دنک تم دعا کر از کے دو خدا یمن قبول تم دعا کر از کے دو یمن پروردگار خدایا کرکھنا یہ دعا تو قبول یعنی ربا کرکھنا سان روز قبول کرکھنا سین پاک قبول خدایا کرکھنا آز بڑ اجرت عطا کرکھنا بڑ مزدوری عطا پردگارا کرکھنا یہ جماعت اس نارز بو خدایا توکنا نمین یار دو سلام پردگارا نم رفقا توک سلام تو میانو عزیزو اللہ تبارک و تعالی چو یہ تو یود نکی فرماون پروردگار عالمین چو منن اے میانو ملکو ایم پت منزو یند خطر اللہ تعالی سے بارگاہ منز دعائی مغفرت کہیں دے باپ یمن روز دارن ہید باپت منگزو خدا ہے دعائی مغفرت دبن ام عرشک ملک چی وسن زمین اس پیڑ ایز دو اللہ کم دو یم چی گوچ گلین پیڑ روزن کھڑا کر نیر عید نماز پرن وول سو روز دار یم ریت کس ریت اس کیا تھائی روز تھائی پروردگار عالمین اندب دمن قد افلح من تزکا حتا پاک ہا چی تیم انسان بہتر ہا چی تیم انسان یمو پنن وجود پاک کر سبحان اللہ یمو پنن وجود رت کس رتس پنن وجود بچو گناہ کری نش رت کس رتس پنن وجود بچو بے حیائی نش رت کس رتس پنن وجود بچو بے شرمی نش صبح سیل سلی اس وطن تو قرآن اس کیا اس کرن اللہ پتیل زہر اس وطن تو نماز پرنے اس نیرن فجر اس وطن تو نماز پرنے اس نیرن اور شام دوہز روزن روز دار شام تھکت پھٹت اور یمن پتہ مسجد مز یمن تو پتہ رات روزن بیدار اللہ پتہ رات روزن بیدار پتہ پرن تراوی اللہ تبارک و تعالی چک دپن اے میانو ملکو یمن یہ چھ آز مزدوری یمو یہ کور پنن پان پاک از در دربار ذات پاک حضرت یمن چھ کامیابی دس مز پروردگار عالمین یمن چھ کامیاب لک یمو رت کس رتس پرہیز گری کر تقوی گزاری کر تقوی حاصل کو تو میانو عزیزو عید ہند لب لباب چھ یی عید ہند مقصد چھ یی حضور علیہ الصلوۃ والسلام فرمو دبن عید یل ایمان عاشو عید جو سادگی سان مناون عید جو حضرت عمر ابن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ علیہ امچی تتھائی پوٹ زندگی بسر کرمز یت پوٹ امیر المومنین حضرت فاروق ازمن زندگی بسر کر اشتابعین امرز اشو سو حضرت عمر عبدالعزیز رحمت اللہ تعالیٰ علیہ خلفائی راشدین امرز دور خلافت تشرت مز فرمانی عید ہن دو بوت عید ہن دو یہ عمر ابن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمان بچوس گیری پن بیت میائی اور پن بچ یم چھنی برکن یم آئی پن ماجنش دنس موجی قرائش خاندان اس منچ ساری بچو ان میں نئی پالا اللہ
عمر ابن عبدالعزیز فرماون یا پنہ ماج نش نند موجی قریش خاندان از مز عز دہ انمت کیا ساروی نئی پلو اش امیر المومنین سند بچہ اش وقت کس امیر سند بچہ اش مچھان عید گاہ گھنس اس گھ نئی پلو آس اللہ اچھ عید کمہ آئی منو یمو صحابو عید کمہ آئی منو خلفائے راشدینو عید کمہ آئی منو یمو صحابہ کے بار رضوان اللہ تعالیٰ علی مجمعینو فرمانی موج وسط واپس دنس گبرو بہمندو زوبن مولی اور واپس تمس ون بہ تہن شکایت سہ کر ضرور تہن شکایت دور انشاء اللہ فرمان مول اس بیت المالس پہ مامور آمت تھونا یہ اس ملازم بیت المال فرمان امس درہم دن تنخواہ کتیاں درہم تنخواہ دن ات مز پن خرچات باقی چیز باقی معاملات ام پت آو یل گرز آو عمر ابن عبدالعزیز رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان امس وس پن گھر واجن حضرت چکس بزن دنس کیا دلیل دنس بچو سنڈ نئی پلو بچو سنڈ امس وس خاندار دنس بچ سو نئی پلو ٹھانڈن دنس بہ کت ان نئی پلو میرے پاس تو پیسے بھی نہیں ہیں فرمان یہ دراو ام لو پن بچن ون بچ آئیس بروٹ کن دنس بابا ہم نہیں مانیں گے قریش کے بڑے بڑے خاندان کے لڑکے نماز پڑھنے جائیں گے ہم کون سا حلیہ لے کے جائیں گے کون سا لباس لے کے جائیں گے فرمان حضرت عمر ابن عبدالعزیز رحمت اللہ تعالیٰ علیہ فرمان دپن یتیم بچوں میں شکایت کر مے دو پن گھر واجن چماچی سن کیا آئی سن کیا اتھ سن سن کنت ان بچن انو نئی پلو دپن گھر واجن وس امس عمر عبدالعزیز رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ دن حضرت سہ کت گو سن پید سہ کت گو مے کت سن فرمان امس وس یہ خاندارن ث انک ون پانے یہ ووتس واپس دنس مس درہم ہت تنخواہ تم درہم ان بچن پہ گھن خرچ بہ کت چیز ان پلو یم کم پلو لاگن اور یم کت پٹھ نیرن بہ کیا ہیت گس فرمان یتھے نمو بچو اور مون کہیں اور مانن کہ فرمان ام لو خط پن مائل گس یم سم کام اس گرن یت بڑی بیت المال اس بڑن مامو روز تھا نام فرمان ام لو کم اس خط نہ حضرت می دیکھنا اکری تو تن خاڑ وانس کیا وہ دوس اکری تو تن خان دیکھنا می اڑوان دم دلیل وجہ واپس جواب عمر میں دیو جواب لیکن میان عمر مے من طاقت پور شورٹی سہ روزک اکہ رتس برابر حیات سہ روزک اکس رتس زند برابر فرمان یہ ووت واپس امس ووت چشمو کنوش دن میان مالکہ مے گئے غلطی مے گئے غلطی بچن ہند محبت گئے مے غالب بچن ہند مایا گیم غالب مے نہ روزے پروردگار یاد مے نہ روزے مرن یاد مے نہ روزے آخرت یاد ہاتھ سے بچو دل بڑی گنا نش میان ملکہ یہ احسان روزم تا دوری قیامت استام یاد فرمان اور یل عمر دراو نبر ہچ نبر کن بچ پیارا سانی بابا ازی چیز اس کیا کرو نہیں پلوین تھا مول و دک واپس میانو گبرو بہمدو زو پنن بہمدو گاش پنن تلا از کڑیو یم نہیں پرانن پلون زڑ حضور وا فرمو دبن یو صبر کر یو صبر کر تمیز دی میو نبی قیامت کی دو جن تک لباس عمر عبدالعزیز رضی اللہ عنہ دیون پنن بچن دلاس دنگ میانو گبرو عید منائی و صادقی سان عید منائی و عجزی سان عید آجیچ ناما میانی جوانا صادقی عید آجیچ ناما میانی جوانا عجزی عید آجیچ ناما میانی جوانا ان کی سری ملائل نبی عید نماز پر نیوز نیرا بھائی بڑھ نبی آؤ صبح ہی خزر نول کرا لگ چیز دو ہتی اس پائی دل سفر کرا عید گاز کو حضور و فرمو یل عید گاز سو نیرا ہتی وجہ سو نیرا
खुशी मना वन मासूम बचा जाए तनहई मन बीत तनहई मन आजी कर इनके सारी कर चश्मो की नोश त्रा पाई बड़ी नबी पे बचस कुन नजर हजूर सलाम बचस कुन नजर दिन मान घबरा सारी ईद मना सो वदन सो जोश त्रा योजनी बच जान ये मोहम्मद रसूल वापस बाबा बाबा गबरा तला वन मे पाबाई अख लख जिगर सुई मौला गुम शहीद सुई मौला गुम इंतकाल पुर मलाल कर पता रूज मेन मौज ऐ जवाना तमिया कोर नो निकाह पता चुनस ते मैल पर इन गैर कड़िस यस मीन जायदाद दस्ता जायदाद दस बड़ कोर खबज फरमावन नबी रहमत चुबोगा दनस गबरा पत दनस मन सुनस ते मज कड़िस ते मैल ति कड़िस बुजुस दपन आशीद सरी च खुशी मना मैं पियो पनुन बाब याद यतीम योत के